وكذلك بعثناهم ليتساءلوا بينهم، قال قائل منهم كم لبثتم؟ قالوا لبثنا يوما أو بعض يوم. قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا۔ و ہمے پیما ما آ چست کتنت تاکہ جست بکننت یکدگرا۔ گوشت گوشوکیا چہ آیاں کہ چنچو وہدا شما نشتگے؟ آیاں گوشت کہ ما نشتگیں یک روچے یا چہ یک روچیا ہوں کمتر۔ گوشتش، شمئے پرورتگار گیشتر زانت کہ چنچو وہدا شما نشتگے۔ نی دیم بدیت چہ وتا یکیا گوں اے کلداراں ماں شہرئے نیمگا، گڑا باید انت کہ بچاریت کہ کجام ورگ پاکتر انت۔ نی بیاریت پہ شما ورگے چہ آئیا و نرمی بکنت و شمئے حالا ہچ کسا مدنت۔